السلام علیکم، څنګه چلے خیر دے؟ ہر کلی ویم دا تا زما ویلا کے نن زمر منی ویلا دے نن بمنگا دے خپلے ویل مجیدار شان کور جوڑو نو ویڈیو تر ہرا فورے کورے نم دل تمنگ رالو اجرے تا او پیفم کے ہو دو گاڑے کے دین بعد بیا منگ روان شو خپل کور طرف تا دل تا بیا منگا وزے ترو رسیو کمزے کی چمنگا وسویلا کور جوڑو دلتم زه کنول سٹارٹ کرل او منگوی چون بیو تا زه او کنون پیفا فکلان دیکی دو زه او کنی دو منگ و دوس زه هوارو سٹارٹ کرل زه هوار شونو سم پیف واغش دو او منگا وزه که که خودو مرتلان دے گٹکی خدا تا کچے او بنور جی او بو دو وجہ او بیا دے سوی تا دیرا مسئلہ ای تا تر پا مو تا گٹکی خود دے او بندم کو تا تا کچے پیشوگانو نا وغیرہ نا بچوی خوری ورشتر سٹار کرل نزل تا بیا خورا برابر شو پا پیپ پاندی دلتا دمونگ نیکم را لی دمونگ مدد کولو دا دفارا دمونگ محیطا گٹی که خود دی او زیم بند کو محیطا نیم زیم بودا بند کو او بیا فائنلی دمونگ دیسی دا جوڑ شو کوری جوڑ شو دا شو دفارا لفور شوی نیدی لکار فاکی پا دی او دلتا مونگ دیل لی ورکول تا طرف تا چوبو تا نور دی او پیشوگان وغیران بچوی فائنلی دمون دا سو کو برابر شو او زی برابر شو بلکل اوکی شو اس بس وی را بولو او دیکی بے ورا چو وی براوستی او وام چولی فکی نو دیر من دا ویڈیو کتو تر بلی ویڈیو پوری انتظار کوی و السلام